قاب استوديو زينا ريتي في عزو السلام تنا تقبلوا زخبركم تعذبتنا هم يمسيهم ساعة شعات أقيلون لهم ربع 20 شعاتنا حمل استدلال زينا تاتوش وصان حزنا لكم قريبنا لنا نمكتلكم بخبر زعدم في المنظومية بغندر استزينا في اللام شمناي وعلى ودابة هتاقراوش ماقل إرتراويان أمريكاويان عبد دالاس بوقع تغفيتو ማዕከላዊ ባይቶ ሀገራው ማህበር ሐርበኛታት ሱንኩላን ኩናት ኤርትራ አብ ቀዳማይ መንፈቅን ዝተሰለሰለ መድባት ገምጊሙ አብኑ ዞባ ተሰነይ አምስት ሰላት ቆልዑን ደቂ አንስትዮን ዘተኮረ አስተምህሮ ተዋሂቦ አሜሪካን سعود عربን ኣብ ኢራቅ ኣብ ልዕሊ ዝርከቡ ብኢራን ዝድገፉ ዝገለጾም ሚሊሻታት ደብዲባን ፕሬዝዳንት ትራምፕ ምስ መራሕቲ ዩክሬንን እስራኤልን ውጽኢታዊ ዘተ ከም ዘካየደ ሓቢሩ ኢኳቶሪያል ጊኒን ጋቦንን ብጉዳይ አከራኸርቲ ደሴታት ዝጸንሐን ዘይምቅዳው ብዘተ ከም ዝዓረፈ ገሊጸን ዝርዝር ዜና شامناي عمتاو على هاجراو شماغل إيرتراويان أمريكاويان تمالي بوقع تغفيتو كابتو تزبس عن حبريت عمل قاعد تبصاتو هيدلو غرمسكل غرز جهر كأوروبي شامناي وعلى ودابتات هاجراو شماغل إيرتراويان أمريكاويان صنوع مسرت مقدم رأي بالزبل تيما بعسران شمونتن حملة أبدالاس تكساس بوقع تغفيتو أبزي بحلافه ودباو قدات هزباو جنبار نديمقراطيين فتحن آتو يوسف سايق استغفت عمتها وعلا كابستفل عليها جزءاتن كتمتاتن حورات منقسطات أمريكا زمصو أبستفل عليها كلتات عد مزركبو 450 أبلات ودابتات هزباو جنبار نديمقراطيين فتحن هجروا محور دقنستي إرترا من سيات هزباو جنبار نديمقراطيين فتحن حذرن قالوتن زركبوهم زيغاتات يساتفلو فصام قدات امباسي إرترا اب حبرات منقسطات أمريكاتو برهان قبريوت اب زهابو مغفت قال اتوعلا ودابتاتنان ويستاو حدنتنان بمدلدالن حبراوي هاجراون قحتنا بمبرقن كغطمونا نزخلو بالدهوتات ببقعات مكيتنا نموصا زادلي دلونت نمرقاص اقداس مخانو حبيرو دبلوماسيو عوتات نصبراق وشراو كنتات يزبل اتو برهانه ودابتات نمسفحن تساتفو زبنا اب هاجراو قداياتن معزازن اب زحلفه عمت استقايده تغوس سعرن تبقساتن زمسكن وصيت كم سرقبو بمتقاس اب زمص عمت زياده معزازو تساتفتو على ودباون بوليتيكاون عمامات بعمقوت گمگمم نصر مدبات سراح كسئلو تلابيو حلفوا دباو قدات هزباو جنبار نديمقراطيين فتحناتو يوسف سايق بوغنو وعلاتاتنان فستيفالاتنان نحلف سرحتنا جنجمنا نبزحش مصايك وسدنا زخل مرحا غدنا انحصلون انقيسلون مدرق مخانو بمجلاس عتب جمجام بمكياد ورصص مدبات كحنصص ازخاخيرو آتي يوسف بتوسخي نزبيتاو كنتاتنا بمنصر زوباون أهجراون معبالتات بمثنتان إيرترا كاب قدامو متتواتن ناس أزخونه نزوباك أرنا أفريقان كإح بحرن سلامن مرقان مسفان نختلو نصر بوليستاتا ملكتو سفيح مجلسي أقريبو أبزي وعلا كلن ودابتات صبصباتن كقربان كلوا نتمكرن نينوح رأي هزباو جنبار أبتمهرتي بمنصر مبل 5 عمتات ممسرات بيت تمرت الثورة مونان هاجراو ترخان زمناو سرعة مرخبيتاتن كمون ناتلاليان أفتاتحان قريجتات زملكت مجلسات توهيبو شامناي وعلا ودابتات هاجراو شماغل إيرتراويان أمريكاويان كساب 3 حدن حملة باستفالة نتفتات قصليو هاجراوي محبر حربኛታት ሱንኩላን ኩናት ኤርትራ ንኣባላቱ ብዝኸፈቶ ናይ ልቕሓ ዕድል ልዕሊ 2 ሚልዮን ናቕፋ ከም ዝዓደለ ኣብ ዘካየዶ መንፈቃዊ ገምጋም ገሊጾም ወኪል ኤርና ቤቴል ሰሎሞን ዘዳለወቶ ትሕዝቶ ይስዕብ هاجراوي محبر حربኛታት ሱንኩላን ኩናት ኤርትራ محبر ቁጠባዊ ኩነታት ኣባላቱን መምሕያሽ ብዘካይዶ ዘሎ ጻዕሪ ኣብ ቀዳማይ መንፈቅ ናይ 2026 ልዕሊ 2 ሚልዮን ናቕፋ ልቕሓ ከም ዝዓደለ ب28 حملة أبزا كايدو جمجام جليتو
ማእከላይ ባይቶ ኣብ ዝቃንዑ መበል 12 ስሩዕ ኣኼባ ለቓሕ ንዝሓተቱ ምዕዳል ምድላው ፕሮጀክትታት ምትካል ጅርባ ባየጋዝ ምእካብ ክፍሊት ኣባልነት ንኣባላት ዝውሃብ ኣገልግሎታትን ካልእ ንጥፈታትን ኣብ ቀዳማይ ዓመት ካብ ዝተዓመሙ ንጥፈታት ማሕበር ምዃኖም በሪሁ ኣቦ ወንበር ማሕበር ኣቶ ፍሳሐ ተስፋ ሚካኤል ኣብ ዝሃቦ መግለጺ ንሓርበኛታት ስንኩላን ናይ ምጥያስ ንጥፈታት ሓደ ካብቲ ብኣተኩሮ ዝስራሓሉ ዘሎ መደባት ምዃኑ ብምጥቃስ ኣብ ርሑቕ ከባቢታት ዝርከቡ ስንኩላን ብሕርሻ ናይ ምጥያስ መደባት ብሰፊሑ ከም ተሰላሰለ ሓቢሩ ምስ ዝተፈላለዩ መሻርክቲ ብምውሃሃድ እውን ኣብ ምምሕያሽ ቁጠባዊ ህይወቶም ዘተኮረ መደባት ከም ዝትግበር ኣፍሊጡ ኣብ ዝቐረበ ጸብጻብ ን156 ስንኩላን ሙርኩስ ክዕደል ከሎ ን72 ኣባላት ድማ ልዕሊ 70,000 ናቕፋ ንምሕከም ዝውዕል ወጻኢታት ከም ተገብረ ተገሊጹ ኣብ መወዳእታ ተሳተፍቲ ሰነዳት ኣባላት ማሕበር ብጽፈት ክትሓዝ ተሳትፎ ደቂ ኣንስትዮ ኣብ ማሕበር ንምዕባይ ክስራሕ ስንኩላን በብከባቢኦም ንዝርከባ ትካላት ምንቅስቓስ ኣካላት ብግቡእ ክጥቀሙለን ዘይተመልሰ ልቓሕ ንምምላስ ክስራሕ ከምኡ'ውን ሕፅረት ኣገልግሎት መጓዓዝያ ቆላሕታ ክግበረሉ ዝብልን ካልእን ርእይቶታት ኣቕሪቦም ሃገራዊ ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ኤርትራ 19754 ምዝጉባት ኣባላት ኣለውዎ ኣብ ንዞባ እምነ ሓይሊ ምምሕዳራት ከባቢ ዓዲ ሸሎሞንን ዓዲ ሓውያን ዘድሊ ቅጥዕታት ንዘማልኡ 25 ደቂ ኣንስትዮ ዝርከብኦም 224 ዜጋታት መሬት ኤሳ ተዓዲሎም መስርሕ ዕደላ ብመሰረት መምርሒ ሚኒስትር መሬት ማይና ከባብን ከም ተኻየደን ንነፍሲ ወከፎም ንመንበር ዘገልግል 254 ሜትር መሬት ከም ተዋህበን ወኪል ሚኒስትር መሬት ማይና ከባብን ኣብቲ ንዞባት ዕቁባ ሚካኤል ተስፋ ገርግሽ ገሊጾም ግዜያዊት ኣመሓዳሪት ንዞባ እምነ ሓይሊ ወይዘሮ ትርሓስ ፈቃዱ ብወገና ብዝተፈላለየ ምክንያት ተደናጊዩ ዝጸንሐ ዕደላ መሬት ጤሳ ምጅማሩ እፎይታ ዝፈጥር ምዃኑ ብምጥቃስ ኣብዚ ናይ ሕጂ ዘይተዓደሉ ሰነዳቶም ዝተጻፈፈ ከም ዝወሃቡ ፍሊጣ መሬት ጤሳ ዝተዓደሉ ብዝሃበዎ ርእይቶ ዝተዋህቦም መሬት ብዓቕሞም ኣብቲ ዝድለ መዓላ ከም ዝውዕልዎ ገሊጾም ኣብ ንዞባ ተሰነይ ኣብ ምሰላት ቆልዑን ደቂ ኣንስትዮን ዘተኮረ ዝተምህሮ ተዋሂቦም ወኪል ኤርና ኣዱንያ ገብረ ማርያም ዘዳለዎ ጸብጻብ ኣርሴማ ኣስመሮም ከጠርበያ ቤት ጽሕፈት ዕዮን ማሕበራዊ ድሕነትን ኣብ ንዞባ ተሰነይ መሰላት ቆልዑን ደቂ ኣንስትዮና ምርጋዝ ዘተኮረ ኣስተምህሮ ንኣመሓደርቲ ከባቢ መራሕቲ ሃይማኖትን ዓበይቲ ዓድን ሂቦም ኣብቲ ንዞባ ኣብ ጥዕና ደቂ ኣንስትዮ ጉድኣት ዘውርድ ድሑር ባህልታትን ልምድታትን ብሓፈሻ ምኽንሻብን መርዓት ትሕቲ ዕድመን ድማ ብፍላይ ንምውጋድ ተራኮም መምሕዳራትን ካልኦት ኣካላት መንግስትን ክሕይል ሓላፊ ቤት ጽሕፈት ኣቶ ሚካኤል ገብረስላሴ ጸዊዖም ሓላፊ ቤት ጽሕፈት ህዝባዊ ጥዕና ኣቶ ገብሪ ህይወት ተኸስተ ብወገኑ ኤርትራ ኣብ 2030 ነጻ ካብ ክሽፎ ንኽትእውጅ ሚኒስትሪ ጥዕና ምስ ናይ ስራሕ መሻርክቱ ተዋሃይዱ ይሰርሕ ከም ዘሎ ብምጥቃስ እቲ ተርእዮ ኣብ መብዛሕትአን ምምሕዳራት ከባቢ ጎዲሉ እኳ እንተሎ ስግሩ ባጋሽ ኣብ ዝርከባ ዓድታት ግና ብዙሕ ስራሕ ይጽበዮም ከም ዘሎ ገሊጾም ኣብ ግዜ ሕርሲ ዘጋጥም ሞታት ደን ዕሸልን ካብ ቀንዲ ሳዕቤናት ክሽቦን መርዓት ትሕቲ ዕድመን ምዃኑ ብምንጻር ስድራ ቤታትን ሕብረተሰብን ኣብ ምውጋዱ ንቑሕ ተሳትፎ ክህልዎም ተላብዮም ካብ ቤት ጽሕፈት ኣኽባር ሕጊ መንእሰይ ሓፊዛ መሓመድ ብወገና ኣብ ኤርትራ ምኽንሻብ ደቂ ኣንስትዮ ብኣዋጅ ቁጽሪ 158 ዝባድ 2007 መርዓት ትሕቲ ዕድመ ድማ ብመሰጋገሪ ሲቪላዊ ሕጊ ዓንቀጽ 581 ክልኩላት ምዃኖም ጠቒሳ ኣብቲ ተግባራት ዝሳተፉ ድማ ብሕጊ ተሓተቲ ምዃኖም ኣነጺራ ኣመሓዳርን ንዞባ ተሰነይ ኣቶ ስዩም ገብረ የሱስ ብግዲዩ ንጥዕና ቆልዑን ደቂ ኣንስትዮን ዝሃሲ ተግባራት ንምግታእ ምምሕዳር ንዞባ ምስ መሻርክቱ ብዝለዓለ ክሰርሕ ምዃኑ ኣረጋጊጹ ምብጻሕን ምርኣይን ታሪኻውን ልምዓታውን ቦታታት ንመረዳእትኻ ስለ ዘስፍሕ ዜጋታት ኣብ ናይ ዕረፍቲ ግዚኦም ብውዱብ መልክዕ ቅርስታትን ታሪኻዊ ኣሰራትን ትሕቲ ቅርጻዊ ህንፃውን ሕርሻውን ልምዓት ከምውን ቅያታት ዝተፈጸሙሉ ቦታታት ንምፍላጥ ዑደት ከዘውትሩ መዘኻኸሪ ቀሪቦም ኣብ ንዞባ ዓዲ ቀይሕ ሓላፊ ኣሃዱ ሓበሬታን ጎስጓስን ቱሪዝም ኣቶ ተስፋይ ግርማይ እቲ ንዞባ ብታሪኻውን ልምዓታውን ቦታታት ሃብታም እኳ እንተኾነ እቶም ነዚ ንምፍላጥ ዑደት ዘካይዱ ጉዱሳት ውሕዳት ከም ዝኾኑ ብምጥቃስ ብጉጅለን ብውልቅን ብቐንዱ ድማ ብደረጃ ኣብያተ ትምህርቲ ክድፋሉ ተማሕፂኖም ንዑደት ዝመፁ ደቂ ሃገርን ወጻእተኛታትን ቁፅሮም እናበዝሐ ይመጽእ እኳ እንተሎ ገና ኣብቲ ዝድለ ደረጃ ከም ዘይበፅሐ ብምሕባር ተምሃሮ ኮሌጅ ትምህርትን ስነ ቋንቋን ብጥርኑፍ ከምውን ካብ 21 ሃገራት ዝመፁ ልዕሊ 300 ዜጋታት ብውልቅን ብጉጅለን ዝገበርዎ ዑደት ክተባባዕ ከም ዘለዎ ገሊፆም ንኤርትራውያንን ወጻእተኛታትን በጻሕቲ ኣብ ምቕባልን ምልላይን ዝነጥፍ ኣባል ሃገራዊ ቤተ መዘክር ኣቶ ኢብራሂም ዑመር ብወገኑ በኣካል እትበጽሖን እትርእዮን ልዕሊ እቲ ብምስልን ስእልን እትዕዘቦ ስለ ዝኾነ መንእስያትን ጸጋታት ሃገሮም ከስተማቕሩ ተሓሳሲቦም ኣብ ንዞባ ዓዲ ቀይሕ ብዙሓት ቅርስታትን ኣሰራትን እኳ እንተለው በጻሕቲ ብብዝሒ ዑደት ዝፍጽሙሉ ታሪኻዊ ቦታታት ግን ቁሓይቶ ዲጋ ሳፊራ
عدالوتي مقابر قبسي الشكا تغندع حشملا درعان يطالل زسعب زيناتات هاقرات وطاي كرات عزبتنا نمكتالكم دقيبنا بخبرنا عدام زينا وطايم أمريكان سعود عربن أب عراق لعلى زركو بإيران كم زرقوفو زغلصو ميليشياتات دبداب كم زكايد حبيران توم ميليشياتات أبزوا ماكلاي مراقب لعلى زركب روحاتات هاغرو متقعت تخكايدو مصنع مستقاسه ماكلاي إز أمريكا تستغيد متقعتنا يملسا قبر سقمت مخانو ورديهم نتسقمت زغننات إيران بوغنا أب يوردانوس أب لعلى زركب وتهدراو مدبر أمريكا متقعت ميسايلات درونات كم زكايد تفليت ألام زامديلن كله حلوة صورة إيران بمتصاب وهرمز كحالفاز فتنا سلستنا ناينداد مراخب كم زتقع قليصهم زحدش مع بالتات ندبلوماسيا وزته بايتان مخفات تواهيلون سالست زعرف من لوات متقعتات أمريكان إيرانن داقما يكون لعز دفاف مخان يقلات زامديلن كله زي أمريكان سعوديانا بجزءات عراق زكايدو دبداب نغلو لاوزوا مأكلاي مبرق مليسو كسفحو خمز خيل يحبار بريزيدنت أمريكا دونالد ترامب مس بريزيدنت يوكرين فولوديمير زيلنسكي أب كتما واشنطن دي سي تراخيبو وتصيتا وزيتا خمزة كايد حبيرو بريزيدنت ترامب زرزر نايت استغايد ركبو كوانتا زي قلتسه بريزيدنت فولوديمير زيلنسكي جن اتزاته أب وتهدر أو دقف بقندو دما أب معبال سرعة ميسايل زيتا كورا مخانا حبيرو بريزيدنت ترامب يوكرين تسرى ميسايل كتما عبل أبز حلف أقربا غزي فقاد كم زهباز فلت كوينو زنا 20 شمونتن حملة زرب مقصلتو خون كم زخيل يزمات زامزيلون كله بريزيدنت ترامب بتمسس العلة بوتان مس قدامي مستر إسرائيل بنيامين نتنياهو تراخيب خم تزرعرب ونتفليتهم اتي ركب بقلونا زوا ماكلاي مراق كمون عم معبال كل مداو زمدنا أمريكان إسرائيل زتكورة من بارو تجليس الله بريزيدنت ترامب قدامي مستر نتنياهو أب زحلف ورحلة كاتي تابع إيران حبراو وتهدروا سرعت كاب زبقسون دحر كتاوز الربكة كايدون فلما أوان مخانو تصابات يردهم إكواتوريال غينين غابونن بقداي لعلاونت ناشتو أكراهر تدسيتات زتصنحن أستات 5 عمتات زقصل زي مقداو بزيتا خمز عرفة قليسان اتو زي مقداو بمنغونيت ودب حورات هاقراتن أفريقا وحبرتن كم زدك أساس قلت أخلتين هاقرات تناي سلام تبقسو كل مديو زمدن أنم معبال بايتا خمزات آتا حفليتان كلتين قروب تهاجرات بسنكتي كابشن 907 جمرة زي مكناو وقعوي كتباهن نقداون زمدناتات كم زي صنحني زتقاس إكواتوريال غيني أب لعلي جزات إسبانيا غابون دما بتحتي جزات فرنسا من بارنز توسط صبات تزي مكناو حد مجزات مخان يردوم تنسلستنا اشتو دسيتات بمسرة وعل باريس نايش عند 900 لولاوي أكل إكواتوريال غيني مخانن أحقراو بيت فردي فتحي أب ورحقون بتكلتشن 25 ناي موداتا وصاني مهبوز زكاريوم تندسيتاتنا بكبابي انزر كب مايو أكالن ربوح تسقاتات ندادن بحرياو غازن كم زلويو زقلازن منغست أمريكا مس عبيتو خبانياتات مكلخال هاقرون شوعات عمتات صنحة وتهدراو سممع كتيمو اتي ناي بليونات دولار سممع بقندو أب مفرايس تراغ ميسايلاتن صر ميسايلاتن زتكورة مخانو بتصحفت مكلخال أمريكا بينتاغون حبيروم زوع لزز ختم زلو أمريكا مس مولع كينات يوكرين كمون أبلع لإيران زبقسوتو تهدراو وفري متقنات صورا همزن قلب زقلت زلو أوانيو لزدما زي حدش وتهدراو سممع زقودل صور المتكأ كخون كم زخيل وتهدراوان كيلاتاتي امتهم أمريكا كاب موداتا ورحلكاتيت نايز عمت زياب لعلي إيران وتهدراو وفرغاب تبقس ندحر أستاذ 30 بليون دولار وصاهم زقبرت محبارة زفلتيهم بزيكازي أمريكا كوينات يوكرين بكلتشن إسران كلتن كابزول لعن دحر نتهاجر لعلي سواء 5 بليون دولار زقمت وتهدراو دقف كم زقبرت يقلات بريزيدنت دونالد ترامب نعم تخلتشن إسران شوعتن مكل خال زقلقل 1.5 تريليون دولار كسلع ما مدحر مغربو كونغرس 1.15 تريليون دولار كسلع مدقافو يذكروا أوروبا أو حبرات نقداوي زمدناتات بقالوتات صلو نطفتات كم مكياد كحيب هزباوي ريبابليك تشاينا تصوي عام تشاينا نزل صويعت الزقربت اتي حبرات قبل توسنة سدد في الرياطة ناي درتا سقوم تخمزو سدد بمخصاص عام تسقومتي في اللياتهم نمتصباب كايد نزل أنها دبلوماسيا ونطفتات زعنا أف مخانو منيستر قديات وصا تشاينا تمال 28 حملة بزوت ومقلت ساعت انكيغوم
ሃገሩ ነዚ ኤውሮጳዊ ሕብረት ወሲዶ ዘሎ ስጉምቲ ተማጣጣኒ መልሲ ግብሪ ክትህበሉ ምዃናውን እቲ ሚኒስትር ንጽር ኣሎ ኣብ መንጎ ክልቲኦም ወገናት ዝኽሰት ንግዳዊ ዘይምቅዳው ንዘካይዶ መጠን ንግዳዊ ምልውዋጥ ከግድሎ ከም ዝኽእል ይእመት ቻይናን ኤውሮጳዊ ሕብረትን ኣብ 2025 ናይ ኣስታት 830 ቢልዮን ዶላር ንግዳዊ ምልውዋጥ ከም ዘካየዱ ጸብጻባት ይጠቕሱ እስራኤል ንዝተበጽሐ ስምምዕ ምቁራጽ ተኸሲት ትጥሕሶ ከም ዘላ መንግስቲ ሊባኖስ ትማል 28 ሓምለ ደጊሙ ኸሲሱ እቲ ኣብ ዝሓለፈ ወርሒ ሰነ ብመንጎኘት ኣሜሪካ ዝተበጽሐ ስምምዕ እስራኤል ከተካይዶን ጸንሐት መጥቃዕትታት ከተቋርጾን ሰራዊታ ካብ ደቡባዊ ሊባኖስ ክትስሕብን ዝብል ነጥብታት ዝርከቦ እዩ ነይሩ ይኹን እምበር እስራኤል ኣብ ልዕሊ ሰራዊት ሃገሩ ከይተረፈ ተደጋጋሚ መጥቃዕትታት ተካይድ ከምኡውን ተቆጻጺራቶ ኣብ ልዕሊ ዘላ ከባቢታት ንዘለዋ ዓድታትን ከተማታትን ትዕኖ ከም ዘላ ፕሬዚደንት ጆሴፍ ዖን ወቂሱ ኣሎ እስራኤል ሰራዊታ ካብ ገለ ክፋል ደቡባዊ ሊባኖስ ድሕሪ ምስሓባ ሰራዊት ሊባኖስ ክሰፍሮ ከም ዝጀመረ ክቃላሕ እኳ እንተቐነየ እስራኤል ብእትኽተሎ ዘላ ወታደራዊ ፖሊስታት ግን እቲ ተበግሶ ውፅኢታዊ ክኸውን ከም ዘይክእል ይእመት ሩስያን ሪፐብሊክ ደቡብ ኣፍሪቃን ኣብ ምምዕባል ጽላት ምክልኻል ዘተኮረ ስምምዕ ከቲማን እቲ ስምምዕ ትማል 28 ሓምለ መንጎ ሰብ መዚ ምክልኻል ክልቲአን ሃገራት ኣብ ከተማ ሞስኮቭ ዝተኻየደ ዝርርብ ተበፂሖም ብመሰረት ስምምዕ ክልቲአን ሃገራት ስሩዕ ወታደራዊ ልምምዳት ከካይዳን ሓበሬታ ክለዋወጣን ምዃነን ተፈሊጡ ኣሎ ብዘይካዚ ሩስያን ደቡብ ኣፍሪቃን ብዝርዝር ዘይገለጾ ብርክት ዝበለ ሓበራዊ ወታደራዊ ፕሮጀክትታት ከበግሳ ምዃነን ሓቢራን ሩስያ ምስ ሃገራት ኣፍሪቃ ዘለዋ ወታደራዊ ጸጥታዊ ቁጠባውን ዲፕሎማስያውን ዝምድናታት እናሰፍሐ ይመጽእ ከም ዘሎ ጸብጻባት የረድኡ ዜና ንምዝዛም ኣርእስተ ዜና ከደግመልኩም ሻምናይ ዋዕላ ውዳቤታት ሃገራዊ ሽማግለ ኤርትራውያን ኣሜሪካውያን ኣብ ዳላስ ብወግዒ ተኸፊቱ ማእከላይ ባይቶ ሃገራዊ ማሕበር ሓርበኛታት ስንኩላን ኩናት ኤርትራ ኣብ ቀዳማይ መንፈቕ ንዝተሰላሰለ መደባት ገምጊሙ ኣብ ንዞባ ተሰነያ መሰላት ቆልዑን ደቂ ኣንስትዮን ዘተኮረ ዝተምህሮ ተዋሂቡ ኣሜሪካን ስዑድ ዓረብን ኣብ ዒራቅ ኣብ ልዕሊ ዝርከቡ ብኢራን ከም ዝድገፉ ዝገለጾም ምልሻታት ደብዲቡ ፕሬዚደንት ትራምፕ ምስ መራሕቲ ዩክሬንን እስራኤልን ውፅኢታዊ ዘተ ከም ዘካየደ ሓቢሩ ኤኳቶሪያል ጊኒን ጋቦንን ብጉዳይ ኣከራኽርቲ ደሴታት ዝጸንሐን ዘይምቅዳው ብዘተ ከም ዝዓረፈ ገሊጻ ሓፈሻዊ ዜናታት ተዛዚሙሎ ምስ ተረፉ መደባትና ንሓድገኩም ብወገነይ ሰናይ ምሸት